یادی روزگار شیرین، یادی لحظه های دیرین، یادی شامی دل ستانی، خوش به حالت ای جوانی. یادی روزگار شیرین، یادی لحظه های شیرین، یادی شامی دل ستانی، خوش به حالت ای جوانی. درود بینندگان ارجمند برنامه تفریحی یاد روزگار شیرین. اینک با یک جهان مهر و محبت به اندازه باز هم مهمان کاشانه های پر از صفای شما گردیدیم و چهره امروزه برنامه ما است یک نفر مرد هنرمند محبوب و دوست داشتنی، هنرمند مردمی تاجیکستان، روزیبای ایدیف. سر سفره ما حضور دارند مهمان بسیار ارجمند، دوست قرین چهره امروزه برنامه، فرهنگ شناس، کارمند رادیوی فرهنگ کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان، عبیدالله اکرمزاده. خوش آمدید. سپاسگزارم خواهر. سپاسگزارم. خوش آمدید. می رویم به آغاز شناسایی های شما با چهره امروزه برنامه، روزیبای ایدیف. چگونه با هم آشنا گردیدید؟ تقریباً 25 سال 30 سال پیش وقتی که در دیه بودیم، در زادگاه بودیم، وقتی که تلویزیون رو می‌موندیم، روزیبای مثلا سرود می‌خواندن و یک جالبیتی هنر روزیبای آن است که زمینی می‌خوانند، خلقی می‌خوانند، طبیعی می‌خوانند. همین چیز در دل من، مثلا با دایره تاجیکی، با یک دایره مثلا سرود خواندن هنری هر کس نیست. مثلا همدلی همین آهنگ بودنم و مثلا در همون زیر و بم آهنگ احساسات خود را جا کردنم هنری هر کس نیست. اما خوشبختانه جای افتخار و نازش است که برادر عزیز ما، هنرمند محبوب ما، فرزند صادق ملت، یک از ادامه دهندگان کار استادان خود، روزیبای ایدیف، چنین مهارت دارند. و من بار دیگر اظهار سپاس و احترام خود را به کارمندان تلویزیون تاجیکستان، تلویزیون مؤسسه دولتی تلویزیون سفینه و رادیوی تاجیکستان میرسانم و همین رسانه‌های اطلاعاتی دولتی ملی مصوب شدند که من روزیبای ایدیف را شناسم، همچون هنرمندی به استعداد، همچون هنرمندی که استعدادش مادر آورده است، مادرزادی است. و آنچه که روزیبای ایدیف خواندن تا امروز برای ما هموطنانشان، برای تمام فارسی زبانان دنیا پیشنهاد کردن، مهرنامه آن کس به ملت بزرگ تاجیک بود. گذشته از این، آن کس اگر روزیبای ایدیف را به یک هنرمند، به یک چشمه کوهی تشبیه دهیم غلط نخواهد شد. همین روزیبای ایدیف در حقیقت یک چشمه بسیار شفاف پرآب کوهستان است و شیوه مثلا ifade مثلا چهره خاص خود بعد یک لحنی مثلا خاص خود رو دارن که چشمه های کوهستانی چنینند و مثلا اگر شما به کوهستان روید و به چشمه ها توجه کنید، اگر هر یک چشمه وابسته به هم آب با همون قدرتی که دارد مثلا چیزی را میگوید، یک ترانه را میسراید، یک ترانه کوه باید باشد، ترانه کوه شاید باشد، ترانه مهر به زندگی باید باشد. و گمان میکنم که اولین استادان هم برادر عزیز روزیبای ایدیزاده هم چشمه های کوهستانند. همین منبر اولین روزیبای ایدیف که امروز منبر ملت است، منبر خرسنگ های کوهستان، منبر کوه بود و از همین چیز سبب ما هم که کوهزاده ایم، کوهستانیم و در همه حالت مثلا همدلیم. مثلا با کدام منطقه تاجیکستان که روید، در آنجا مثلا مردم در یک فعل، در یک اندازه، در یک تفکرند. دسترخوان یک مهر و محبت، یک صداقت، یک همین و همین صفات ها سبب شد که ما زود با روزیبای، با سرودهای روزیبای ایدیزاده دل بندیم و من همچنین یک فرزند کوهستان، همچنین یک عاشق آب و خاک تاجیکستان مقدس با سرودهای روزیبای ایدیف دل دادم، با این معنا که آن کس سرودهای نیاگان ما را خواندند، مهرنامه بابای و بابا کلانهای ما، بیبی های ما را خواندند.
از عشق تو من گذر کنم نه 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 یا بر یار دیگر نظر کنم نه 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 یا گویی که تو را با تاری زلف آویزم هوا از داری تو من حذر کنم نه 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 یا از داری تو من حذر کنم نه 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 یا از داری تو من حذر کنم نه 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 یا خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده یارم به آب میرفت زلفاش چون تا آب میرفت یارم به آب میرفت زلفاش چون تا آب میرفت رخسارش گل برین دایی به ناز میرفت رخسارش گل برین دایی به ناز میرفت خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده شوخی موی سنگل چرا خیر منی گل شوخی موی سنگل چرا خیر منی گل شیدان ترین دلی زار آورد با بندی کاکل شیدان ترین دلی زار آورد با بندی کاکل خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده خنده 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 بر خندت من بنده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده بگردی باقی رویت بلبل بصف بیخوانده سبک سرودخوانی روزیبای ایدیو با کی مانند است؟ با کی تقلید میکنه؟ یک برتری هر یک هنرمند آن است که مقلد نباید باشد. تقلیدکار نباید باشد، مقلد نباید و خوشبختانه همین برادر از ما روزیبای ایدیزاده مقلد نیستند، تقلیدکار نیستند و آن کس سرود تا امروز آنچه که خواندند با شیوه خود با لهجه خود خواندند و خوشبختانه برادری عزیز ما هنرمند ممتاز ما هنرمند بسیار چیره دست و خوش‌آواز ما روزیبای ایدیو چنین نیستند و آنچه که خواندند با شیوه خود خواندند به قدر سیرگی سنین با درد دلی خود خواندند و سرودهای ملت خود را خواندند، تاجیکانه خواندند، دلرس خواندند، عاشقانه خواندند. آنچه که خواندند مثلا هم تو یک سرود به خاطر سرود نیست، سرود به خاطر بقای فرهنگ ملت است، سرود به خاطر ترغیب فرهنگ تاجیک است، سرود به خاطر پیوستن رشته های معنوی نسل هاست. این نکته بسیار مهم است. اون کس مقلد نیستند و بسیار میخوام که در سالهای آینده مقلد نباشند و کاری کنند که ادامه کار استادان خود باشد. خب سلامت باشید. بهترین سرودها دارند با نام تاجیکستان، وطن، مادر، جوانی، زندگی و زلف پریشان و عشق اول و معشوقه و دلبر و چندین سرودهای دیگر که واقعا هم
برای بایگانی این ملت و این دولت حفظ شدند و همیشه در قلب ها هستند و قلب ها را تسخیر کردند. بهترین سرود ها دارند، آهنگ ها دارند، خاصتا ربایی های خلقی مردم زرافشان که به حد زیبا می‌سرایند. وابسته به سرود های روزیبای دیو شما چی گفتم میتوانید همچون دوستی بسیار قرین در کهنه بزن که نوگران است، در کهنه بزن که نوگران است، این کهنه ما به از نوان است. یک بسیار بیت بلند است. یعنی روزیبای ایدیف همون کاری را انجام دادند که میبایست انجام میدادند. چرا؟ برای آنکه رسالت اولین هر یک صنعتکار، هر یک هنرمند ترغیب فرهنگ ملت خودش است، حمایت کردن فرهنگ و ملت خودش است. گذشته از این روشن کردن جهان باطنی ملت خود است. یعنی ایجادکار خواه حافظ است، خواه شاعر است، خواه نویسنده است، خواه عالم است، باید همین برای تنویر افکار، روشن شدن تفکر ملتش باید کوشش کند. و خوشبختانه آنچه که شما گفتید روزیبای ایدیف در بابت ترغیب سرودهای خلقی، سرودهای زرافشانی و در حقیقت بسیار زیبا گفتید، توانستند که همین جوهر سرودهای خلقی را، مثلا دردی در سرودهای خلقی جای داشته را، تمنای در سرودهای خلقی تاجیک جای داشته را، در آرزوی آمال و مثلا تفکر را در پرده آهنگ‌های خود خلق افاده کنند و توانستند. نه هر آدم، مثلا نه هر شاعر، نه هر ایجادکار، نه هر سرانده موفق می شود. استاد لای یک شعبه داره، در یک شعرشون میگن که گل نازک و دل از اوست نازک، گل نازک و دل از اوست نازک، از هر نفس نمی کشاید، عاشق شدن و دل آب کردن از دست همان نمی بیاید. الان مثل روزیبای ایدیف مثلا یک هنرمندی باشه که ما افتخار کنیم که در حقیقت خواه ترانه‌های زرافشانی باشد، خواه ترانه‌های خطلانی باشد، خواه ترانه‌های بدخشانی باشد، مثلا آنگونه که همون ترانه طلب میکند، همون ترانه درد، همون ترانه تمنای، همون ترانه فلسفه، همون ترانه طلب میکند، با همون شیوه خوانند، هنری هر کی نیست. و خوشبختانه این کس از عهده این برآمدند. نه چمن نه گل نه بوستان که کند گل از گلستان، خبر است که نو رسیده است، خبر است که نو رسیده است، تو مگر خبر نداری، تو مگر خبر نداری. این ماهی تابان نبیند، خیمچکی لرزان نبیند، کجک زده به زلفکاش، زلفکی پیچون نبیند، کجک زده به زلفکاش، زلفکی پیچون نبیند. تابانه بیند، خیمچکی لرزانه بیند، کجک زده به زلفکاش، زلفکی پیچونه بیند.
کمچکی لرزانه بینید کجک زده به زلفکاش زلفکی پیچونه بینید این ماهی تابانه بینید کمچکی لرزانه بینید کجک زده به زلفکاش زلفکی پیچونه بینید. بهترین سرودها را برای هواداران و مخلصانشان پیشنهاد کردند با لحن بسیار زیبا، بله. با لحن بسیار گرا و صدای بسیار دلنشین بله. پیشنهاد کردند و در دلها هم جا شدند. بله. بغیر از هنر آوازخوانی روزیبای ایدیف چهره امروزه برنامه ما باز هنر آهنگسازی نواختن اسباب‌های موسیقی هم بلد هستند و بهترین آهنگ ها رو برای ترانه‌هایشان برای سرودهایشان خودشان ایجاد کردند و پیشنهاد شنونده و تماشابین و بیننده و عموما همون هوادارانشان کردند. وابسته به هنر آهنگسازی روزیبای ایدیف شما چی میگویید؟ اکنون خواهر عزیز مولانا عبدالرحمن جامی بابای بزرگ ما روحشان شاد بود اینقدر یک گنجینه برای ما نادرگانشان مانده رفتند که اگر نه تنها ما نسل امروزی ملت تاجیک بلکه تمام مردم آسیای مرکزی خوانند باز هم این گنجینه زیادتی خواهد کرد. در یک حکمتشان میگویند که خانه نشوی به هر چی یابی از خوب به خوبتر شتابی گرداب طلب وسیع دور است. تاکید ببینید گرداب طلب وسیع دور است دریای علوم در و غور است. یعنی که بحر هنر دنیای هنر کنار ندارد بسیار بیکنار است بزرگ است. اکنون در بابت هنری آهنگسازی روزیبای ایدیف من یک نکته باید گویم که آنچه که یک حافظی به استعداد خوش آواز مثل روزیبای ایدیف می‌سراید این سرودی تنها خودی او نیست، سرودی هم نسلانش است، سرودی هم سالانش است، سرودی هم دردانش است، سرودی هم عشقانش است. مثلا همین محیطی که هواداران هم عموما مثلا سرود یک حافظ یا آهنگ یک حافظ خانه نشوی به هر چی یابی از خوب به خوبتر شتابی هنری آهنگسازی آن کس یاد کردید. مثلا چیزی که استعداد مادرزادی که در باطن آن کس است با مثلا نمودهای گوناگون ظهور کرد، مثلا در سراییدن، در ساختن آهنگ، در مثلا تغییر دادن سرود. شما از سرودهای زرفشانی یادآور شدید، بعضی سرودهای خلقی زرفشانی رو آن کس با سبک خود تغییر دادن. این یگان جای شبهه ندارد. چرا؟ مثلا میگن که مولانا عقل کامل گردد از عقل دیگر پیشاور کامل شود از پیشاور. این است که شاگرد حقیقی مکتب زندگی و مکتب هنر خلق ما بودن در زمینه همون سبق‌های از همین مکتب گرفته دیدن که مثلا اگر مثلا شیوه آهنگ رو کمتر تغییر دهیم دگرگونه‌تر کاملتر می شود و همین چیز هم سبب استعداد مادرزادی آهنگساز بودن آن کس است. و آهنگساز بودن حافظ چیست؟ خوشخیال بودن حافظ است. مثلا اگر حافظ خوشخیال نباشد مثلا زندگی رو با چشم دل نبیند، هر روز زیبا پرست نباشد، تشکر به شما، هر روز عاشق نشود، در گمان که یک آهنگی مثلا زیبای جذاب بیافرد. در همین باب آهنگم من گمان میکنم که حالا همان آهنگ جاذب و دلاویز و دلنشین و خاطر افروزی که ما از روزیبای ایدیف امیدواریم ایجاد نشده است، آفریده نشده است. همین نکته باید اون کس در مد نظر بگیرند با اون معنایی که و مولانا میگویند که گر بریزی بحر را در کوزه چند غنجد قسمتی یک روزه. اون کس دریای هنر هستند، بحری هنر هستند. با مثلا با یک کوزه قانع بودن گمان میکنم که بینندگان را مثلا مخلصان اون کس را هموطنانشون را قانع نمیکنند. زلفی خمو چشم سیاهی خمارت مستم کرده یا بزه بین رفتارت برگای خزان مجب نشن در تگی پا آزردن نمی شوم به این گفتارت آزردن نمی شوم به این گفتارت
ای دوست محبتی تو از باد و هوا، نادیدنی روی تو علم در دلی ماست. آن ناله که هر پگاه به گوشی تو رسد، بیشناس که آن ناله سوزی دلی ماست. بیشناس که آن ناله سوزی دلی ماست. کوچه گذر مکن که من در بامم، برگشته نگاه نکن که من بدنامم. برگشته نگاه کنی تو رو گردونم، بر دل نگیری که سخته و بیریونم. برگشته نگاه کنی تو رو گردونم، یه بر دل نگیری که سخته و بیریونم. گوشه بوم نشسته با دلی چار، چشم گود خز بیرم نوی صاف. در گوشه بوم نشسته با دلی چار، چشم گود خز بیرم نوی صاف. جانانه بنات ششته کا کلمه باف، دو زلف سیاه حلقه زده صورتی کاف. جانانه بناز ششته کا کلمه باف، دو زلف سیاه حلقه زده صورتی کاف. ای دوست محبتی تو از باد و هوا، نادیدنی روی تو علم در دلی ماست. آن ناله که هر پگاه به گوشی تو رسد، بیشناس که آن ناله سوزی دلی ماست. آن ناله که هر پگاه به گوشی تو رسد، بیشناس که آن ناله سوزی دلی ماست. بیشناس که آن ناله سوزی دلی ماست. بیشناس که آن ناله سوزی دلی ماست. روزیبای ایدیف از جمله آن هنرمندانی است که همیشه زنده می سراید و از این زنده سرایی او همان هواداران و مخلصانش همیشه حلاوت می برند و نه هر کس زنده سرایده می تواند. با اندیشه شما تفاوت هنری سرایندگی، آوازخوانی، آهنگسازی روزیبای ایدیف از دیگر هنرمندان در چی است؟ اولین صفتی که همچون هنرمند روزیبای ایدیف داره، شما بسیار زیبا تاکید کردید، مثلا مقلد نیستن، فهمیدید؟ مثلا خودشون با درد دل خودشون، مثلا آنچه که میخوانند همین با شیوه خودشون، با شیوه به این معنی که با هم اسلوب خودشون، چیزی که دل سبک خودشون، چیزی که دلشون میفرمایند میخوانند. بعد دیگرش این که در بابت مثلا صفات‌های خاص روزیبای ایدیف چقدر گوییم کم خواهد بود. این کس در به معنای پررش انسان زندگی دوستند، زنده دلند و هر چی که میخوانند همین امری دلشون است. بعد تمنای آرزوی هموطنانشون است. تقلید، عموما تقلید یا که مثال میکنیم پیروی کردن ناآگاهانه در ایجادات اون کس دیده نمیشود. خوشبختانه که مثلا گویا که وای همین کورانه یا که مثلا ناآگاهانه با کسی تقلید کنند یا که سرود خوانند که سری زبانی باشد، از دل نباشد. این خیلی نیست. این صفتی یکی از بهترین صفات‌های آن کس است و آنچه که تا امروز گفتند، تا امروز خواندند، دلیل آن است که آن کس به این ملت بزرگ صداقت دارند. دلیل آن است که آن کس به تاجیکستان، به استقلال، به پیشوای ملت احترام دارند و همین چیز، همین احترام و صداقت آن کس سبب شد که حکومت جمهوری تاجیکستان زحمت آن کس را قدر کرد و همین چیز با عنوان بلند بله همین چیز هم آن کس را وادار میکند که باز کار کنند، کمر همت را برای خدمت به این وطن محکمتر بندند و ما دوستان و اخلاصمندان و مخلصان را وادار میکند که آن کس را به اختیار خودشون نمانیم، یعنی طلب کنیم.
серталаб бошем ки чунки мегӯянд ки вай як гули мақсуд дар ин бӯстон чида нашуд бе мадади дӯстон. Масалан ҳолатое мешавад ки мо як масалан пешниҳод мекунем, як маслиҳат медиҳем, ҳамин он кас истеъдод доранд, дар бобати истеъдоду камолоти маънавӣ он кас шак нест, аммо як фикре ки масалан як шунаванда, як бинанда, як мухлис медиҳад, шояд сабаби эҷод шудани як оҳанги бисёр ҷаззоб мешавад, як суруди бисёр ҷаззоб мешавад ки то имрӯз набуд. Аз ин рӯ дар вобаста ба ҳамин андешаи шумо ки Рӯзибои Идиев дар ҳақиқат сабки худро доранд, роҳи худро доранд, дунёи зебои худро доранд, ҷои шубҳа нест ва ҷавонони мо бояд ба мактаби халқ, ҳунари халқ рӯ биоваранд, пайравӣ кунанд ва дар заминаи мактаби ҳунари халқ аз ҳамин хел ҳунармандонам истифода баранд. Хусусан шеъри тоҷикӣ, шеъри классикӣ ин шаҳбари парвоз аст, ин нерӯи боли ҳунарманд аст, равонии забон аст, равшании тафаккур аст. хусусан дар замони мо ки замони ҷаҳонишавии фарҳангҳо ва зиддияти фарҳангҳо, масалан ё ки аз худ кардани моли дигарон аст, бисёр халқҳо масалан кӯшиш мекунанд ки фарҳанги дигаронро аз они худ кунанд. Дар ҳамин боб ба хотири ба камоли маънавӣ расидани ҳунармандони мо адабиёти классикии тоҷикӣ, форсӣ дари беҳад мададгор аст. Аз ҷумла ба бародари азизи мо Рӯзибои Идизода. Ман умед мекунам ки мин баъдам ин адабиёти омӯзанда, ин адабиёти бузург, ин адабиёти инсонсоз то имрӯз ки ҳидоятгари он кас буд, ҳидоятгари он кас ва ҳамнафаси он кас хоҳад буд. саломат бошед. аз ин минбари бисёр баланд ба чеҳраи имрӯзаи барномаи мо ҳунарманди маҳбубу дӯстдоштанӣ Рӯзибои Идиев, шумо ҳамчун дӯсти бисёр қарин чӣ таманнову орзу мекунед? Ман аввалин чизе ки барои бародари азизам мехоҳам тандурустӣ, чунки мегӯянд ки тани сеҳат бехи давлат. аввалин чизе ки мехоҳам тандурустӣ, дуюм хотири ҷамъ, сеюм хонадони обод, фарзандонашон, набирагонашон, ҳамсарашон дар паҳлӯяшон бошанд. ҳамин дар танӯри хонаи Рӯзибои Идиев ҳамавақт оташ фурӯзон бошад ва ҳамсарашон фақат нони гарм банданд. ин як таманно. Дигараш ин ки бисёр мехоҳам ки Рӯзибои Идиев аз он чӣ ки ба даст овардан қонеъ набошад. ҳамин хел. сеюм таманнои ман он аст ки то имрӯз ки ошиқи ин ватан буданд, минбаъд ошиқ монанд. Чунки беишқ зиндагӣ кардан маъно надорад ва як байтро вобаста ба ҳамин чиз аз Мавлоно Абдурахмони Ҷоми мехонам. Ин бобои бузург мо мегӯянд ки ишқ дар тинати дилҳо намак аст. ишқ дар тинати дилҳо намак аст, шӯри ошиқ зи само то самак аст. зи само то самак аст. Самак инҷа ба маънои қаъри замина дар назар дорад ва маънои дигараш моҳист. Дар ҳамин азбаски он кас масалан нидогари меҳру ишқу ихлосанд ва ҳар як суруди тоҷикӣ ин таронаи меҳру ихлосу ишқ аст ва то даме ки инсон зинда аст бо ишқ хоҳад буд. Он кас ки мубаллиғи ишқанд, мубаллиғи меҳранд, мубаллиғи орияти тоҷикиянд, мубаллиғи зиндагии зебо ҳастанд, мехоҳам ки минбаъд ҳамин хел бошанд ва дар ҳама ҷо ҳамчун фарзанди миллати бузурги тоҷик тоҷи миллати худро эҳтиёт кунанд. Рӯзибои Идиев ҳамин нукта бисёр муҳим аст. дар кадом гӯшаи дунё ки набошанд, тоҷик будани худро манзури мардум кунанд ва тоҷи миллати худро ҳамчун ёдгори бузурги ниёгонашон аз ҷумла Исмоили Сомонӣ эҳтиёт кунанд ки тоҷи миллати тоҷик ҳамто надорад. ин тоҷ бисёр муқаддас аст, офтобию осмонист ва ман ба ҳамин маъно як рӯбоӣ мехонам. ин рӯбоӣ барои бинандагони азизи барномаи шумо ва махсус барои шумои Рӯзибои Идиев аст. тоҷи ману ту шаъшаъаи хур дорад. тоҷи ману ту шаъшаъаи хур дорад, анвори ситора табиши дур дорад. баргӯ ки дигар зи ҷумла ақвоми ҷаҳон қонуну шифою гунди шопур дорад? ҳеҷ кас. ягон қавми дунё, ягон миллати дунё. модоме ки чунин аст, тоҷдортарин миллат соҳиби тоҷ тоҷик аст, мо ба қадри ин тоҷ бояд бирасем. ин тоҷ якчанд маъно дорад. як маънои ҳамин тоҷ фарҳанги баланд аст. фарҳанге ки дар дунё назир надорад. мисли борбад кадом миллат ҳофиз дорад? мо дорем, мо нест. сурудҳои хусравонии борбад сурудест ки суруди зиндагист ва назир надорад дар дунё. якчанд номи оҳанги борбад ва чанд оҳанги борбад боқӣ мондааст ки хушбахтона дар Эрон ҳаст, роиҷ аст. ва яке аз ҳунармандони маҳбуби мо Сангимуроди Қурбон ҳамон оҳангҳоро дар парда сароиданд, навохтанд, иҷро карданд. ва ман бисёр мехоҳам ки Рӯзибои Идиев дар ҳама ҳолат комёбу комгор бошанд ва ба хотири миллати бузурги тоҷик, ба хотири мустаҳкам шудани пояҳои истиқлоли Тоҷикистони муқаддас, ин давлате ки баҳо надорад, ин сарзамини биҳиштӣ ҷидду ҷаҳд кунанд, обрӯи фарҳанги тоҷикро, мусиқии тоҷикро, суруди тоҷикро то фалакул афлок бароранд. саломат бошед. бинандагони арҷманд, ин буд барномаи тафреҳии ёди рӯзгори ширин ки атрофи чеҳраи имрӯзаи барнома ҳунарманди маҳбубу дӯстдоштанӣ, марди ҳунар
ҳунарпешаи мардумии тоҷикистон рӯзебой идиев мо суҳбат доштем бо убайдулло акрамзода, фарҳангшинос, корманди радиои фарҳанги кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон манзури шумо гардондем. барои даъвати моро пазируфтан ва суҳбати бисёр самимӣ ба шумо изҳори ташаккур мекунам. спасгузорам. саломат бошед. Комил. аз ин минбари бисёр баланд ба чеҳраи имрӯзаи барнома ҳунарманди дӯстдоштанӣ рӯзибой идиев пеш аз ҳама тандурустӣ, хушбахтӣ ва парвози баланди эҷодиро таманно дорем. умедворем ки бо беҳтарин суруду тарона ва оҳангҳои бисёр дилнишини хеш таъби мову ҳаводоронашонро боз ҳам шод мегардонанд. то барномаҳои минбаъда дар иртифои саодат бимонем. یادی روزگار شیرین، یادی لحظه های دیرین، یادی شامی دل ستانی، خوش به حالت ای جوانی. یادی روزگار شیرین، یادی لحظه های شیرین، یادی شامی دل ستانی، خوش به حالت ای جوانی.